اسان کان علامه ڪئي موڪلاڻي، شهادت جي لذت پرينء خوب ماڻي اسان کان علامه. نعره تڪبير شهيد ملت علامه ڊاڪٽر خالد محمود سومرو جب تڪ سورج چاند رهي گا ڊاڪٽر تيرا نام رهي گا جب تڪ سورج چاند رهي گا جب تڪ سورج چاند رهي گا شهيد ملت علامه ڊاڪٽر خالد محمود سومرو. لڳل گهاء دل کي ڪڏهن ڪين ڀربو، نه سنگت سڄيء جو ڪڏهن سور پلبو. لڳل گهاء دل کي ڪڏهن ڪين ڀربو، نه سنگت سڄيء جو ڪڏهن سور پلبو. نه ٿيندي ڪڏهن ياد ان جي پراڻي، نه ٿيندي ڪڏهن ياد ان جي پراڻي. شهادت جي لذت پرينء خوب ماڻي، اسان کان علامه ڪئي موڪلاڻي، اسان کان علامه ڪئي موڪلاڻي. شهادت جي لذت پرينء خوب ماڻي، اسان کان علامه. ڏئي ساهه مسجد ۾ ٿي ويو امر هو، شهيدن ۾ بڻجي ويو معتبر هو. ڏئي ساهه مسجد ۾ ٿي ويو امر هو، شهيدن ۾ بڻجي ويو معتبر هو. ٻري پئي سڄڻ جي صورت نماڻي، ٻري پئي سڄڻ جي صورت نماڻي. شهادت جي لذت پرينء خوب ماڻي، اسان کان علامه ڪئي موڪلاڻي. شهادت جي لذت پرينء خوب ماڻي، اسان کان علامه. سچو سنڌ ڌرتيء جو هو پٽ حلالي، گواهي ڏني قوم جنهن جي مثالي. سچو سنڌ ڌرتيء جو هو پٽ حلالي، گواهي ڏني قوم جنهن جي مثالي. ملهائي گهڻا سوڳ ٿي سنڌ ساڻي، ملهائي گهڻا سوڳ ٿي سنڌ ساڻي. شهادت جي لذت پرينء خوب ماڻي، اسان کان علامه ڪئي موڪلاڻي. شهادت جي لذت پرينء خوب ماڻي، اسان کان علامه. نه ماري سگهيو موت هن موت ماريو، نه ماري سگهيو موت هن موت ماريو. گهڻيء پاڻ خالد جو ٻيڙو آ تاريو. نعري تڪبير شهيد ملت علامه ڊاڪٽر خالد محمود سومرو. ڊاڪٽر صاحب جي قاتلن تي، ان قاتلن جي حامين تي نعري تڪبير. نه ماري سگهيو موت هن موت ماريو، ڌڻيء پاڻ خالد جو ٻيڙو آ تاريو. پياريس خدا پاڻ جنت جو پاڻي. اهو ٻڌندا هئاسين، ٻڌندا هئاسين. سيدنا فاروق اعظم جي شهادت مصطفيٰ جي مسجد نبوي، صبح جي نماز مصطفيٰ جي مصلي تي. سيدنا علي المرتضيٰ جي شهادت صبح جو وضو، صبح سان مسجد ۾ اچڻ، دروازي مسجد جي تي. سيدنا حسين سائين جي لاء توهان ٻڌندا آهيو ته سائين سهڻي حسين سائين کي سجدي ۾ شهادت. اسان جي علامه ڊاڪٽر خالد محمود رحمة الله عليه کي الله تعاليٰ نماز جي اندر شهادت. ٻي به اوهان کي ڳالهه ٻڌائي ڇڏيان. لفظن ته نه ماري سگهيو موت هن موت ماريو. الله تعاليٰ قرآن مجيد ۾ فرمايو آهي ته جيڪي الله جي راهه ۾ قتل ٿا ٿين انهن کي مئل نه چئو. سائين هي قتل جو ٿيا قبر ۾ جو پوريوسين. فرمائين ته جو ڪجهه ٿيو ٿيو پر تهان مئل نه چئو. سائين نه چئون ته ڇا چئون؟ فرمائين ته بل احياء اهي زنده اٿو. ڊاڪٽر خالد محمود کي موت ماري ائين نه ٿيو، البته ڊاڪٽر خالد محمود پاڻ قبر ۾ وڃي ڪري موت کي ماري چڪو آهي جو الله فرمائي ٿو مئل نه ٿيو بل احياء زنده. چئي نه ماري سگهيو موت هن موت ماريو، ڌڻيء پاڻ خالد جو ٻيڙو آ تاريو. ڪجهه وقت اڳ ۾ اسان جي سنڌ جي سونهن علامه علي شير حيدري رحمة الله عليه جي شهادت ٿي. عالم جي قتل ڪندڙ کي الله تعاليٰ ڪڏهن معاف نه ڪيو آهي، اها ياد ڪري ڇڏجو ڳالهه. ڏسجو جن جن قتل ڪيو الله تعاليٰ انهن جو بڇڙو موت ڪيئن ٿو ڪري، اهو توهان ڏسجو، اهو مان اسٽيج تي چوان ٿو. جن علامه کي شهيد ڪيو، علامه پنهنجا درجات بلند ڪيا، ماڻهن جي وات تي تالو لاتو، ڇو ته گهر الله جي ۾ پاڪ سٿرو ٿي ڪري خدا جي ذڪر ۾ مسجد ۾ التحيات ۾ الله هن کي گهرائي ڪري جنت جو سير ڪرايو پاڻي پياريو، ان جا قاتل زمين تي زنده آهن، انشاء الله الله ۾ اميد آ ته عالم جي قاتل کي الله ڪڏهن ڪڏهن به ڀلي موت سان نه ماريو آ، ذليل ٿي مرندا، ذليل ٿي مرندا. علامه حيدريء جي قاتلن کي هڪڙو گاڏيء جي هيٺان اچي ويو، اتي ڪتي جي موت مئو. ٻئي کي جيل ۾ پنهنجي ساٿيء سلينڊر، گئس وارو سلينڊر جنهن تي چانهه پچائيندا ها، رات جو سمهي پيا، ٺڪاء مٿي ۾ ڪرايائينس، مٿو ٻه اڌ، اهو ٿيو وڃي ڪتي وانگر دانهون دانهون. انشاء الله العزيز علامه جا علامه جا قاتل به الله تعالي ائين تباهه ڪندو، ائين تباهه ڪندو. اسان وڙهڻ جي تائيد ۾ ناهيون ته اسان وڃي ڪنهن جو ماري اچون، الله اسان جو بدلو پاڻ وٺندو. بزرگان دين کان ٻڌو اٿم ته هڪڙو بزرگ ويچارو سادڙو ويٺڙو هو. هوڏو زال مڙس امير بادشاهه اچن پيا. هن ويچارڙي پي مٽيء ۾ سان هرڪتڙي ڪئي. اهي ڇنڊا ان مائي ان کي لڳا. مائيء کي. ان جي مڙس ان الله واري کي چنبو هنيو. چنبو هنيائين ڇا جي ڪري جو پنهنجي محبوب تي اها نه سٺئي. محبوب اهو ڪري پئي. مائي ڪري. مائي ڪري پئي. هي پريشان ٿي ويو ته هي ڇا ٿيو؟ بزرگ کي چيائين ته هي ڇا ٿيو؟ چي تو هن تي نه ڪک سٺو پنهنجي محبوب تي، ان رب پنهنجي محبوب تي به ڪک نه سٺو ته تنهنجي حالت اها ٿي. بهرحال انشاء الله العزيز وقت پري ڪونهي الله تعالي انهن کي بري موت ماريندو. چئي نه ماري سگهيو موت هن موت ماريو، ڌڻيء پاڻ خالد جو ٻيڙو آ تاريو، پياريس خدا پاڻ جنت جو پاڻي، پياريس خدا پاڻ جنت جو پاڻي، شهادت جي لذت پرينء خوب ماڻي، اسان کان علامه ڪئي موڪلاڻي. شهادت جي لذت پرينء خوب ماڻي، اسان کان علامه. ٻڌي ڇڏ او قاتل، لڪي ڪين سگهندين. ٻڌي ڇڏ او قاتل، لڪي ڪين سگهندين. علامه جي رت کان ڀڄي ڪين سگهندين. ٻڌي ڇڏ او قاتل، لڪي ڪين سگهندين. علامه جي رت کان ڀڄي ڪين سگهندين. بري موت تنهنجي، بري موت تنهنجي ٿئي شل پڄاڻي، بري موت تنهنجي ٿئي شل پڄاڻي، شهادت جي لذت پرينء خوب ماڻي، اسان کان علامه. پٽن ڌيئرن کان ويو مور وڇڙي. جڙيل خوبصورت ويو باغ اجڙي، پٽن ڌيئرن کان ويو مور وڇڙي، جڙيل خوبصورت ويو باغ اجڙي، ويا مرتضيٰ گل گلابي ڪماڻي، ويا مرتضيٰ گل گلابي ڪماڻي، شهادت جي لذت پرينء خوب ماڻي، اسان کان علامه. ڪئي موڪلاڻي، شهادت جي لذت پرينء خوب ماڻي، اسان کان علامه.